بسم الله الرحمن الرحيم كلنتو وناكسن دا وضيال هالكاني وودن كاتي في واتكود دا ودن تان وراركي وقدن بي عالم كا قدو بدان ادين هاينان وحا وقدو الرون محا كسو عدا قبورها اسكول بلوسيا واربحين قلب التابة دا يان ادين هاينا غير او وير علوسكو قادي دولد فدرالكا ايان نيسا وحبسيقا ديكتي تمجرياشي كاران ياري يابلي او ايكو هستان قدو بدا سي قدو بكلا يد ودن كود دا ودن تان تاريخنا وحاي كوبيغان تهي لبي يطبانك بيش اللي حاد لبدا كوني أفر لاتن إمي كان أدير جروبا قضو بدا وركاس أو فيتسان حدي عاد نقوع صوبتا هاي داو ودي سبسكرايب سار ودنك تي في أو فروغان بلايلكا سي عاد ونقو تقوفك أغوهر ريا اي داو دا وراركا تهيادة لي اينو هل كان إدين سو قلينو حدي ساحي بدينا نقو تحنا كمي تهي لو داك ساحي بدا دا كليسي ساحي بدينا عصوب وغمي النقدان لايك تانح نقاه المامينة aynu ku bilaawno marka hore waxaan maanta tagay qabuuraha iskuul bulshiya oo aan u raacay nin saaxiibkay ah oo doonayay meedka walaalkiis oo ku dhintay qaraxi tiyaatarka waxaan lugaynay iskuulka 12ka October maadaama uu jidka u xirmay jam ka dhashay gawaari ambalaas u badan oo meedad ka soo qaadaysay qabuuraha intii aan sii lugaynaynay waxaan jidka ku sii arkay dad wada barooranaya oo salli ku wada meydadka waalidkood walaalahood iyo awlaadooda qol yar oo ku dhagan iridka laga galo isbitaalka Yardamili waxa fadhiya koox ka socota gobolka Banaadir oo boona laga soo jaranayo sandaqadaha ka soo horjeeda isbitaalka waxa hortuban wariyaal kaamirooyin sita oo loo diiday in ay qabuuraha galaan iridka derbiga lagu wareejiyay qabuuraha waxa ku jiran gaari Cabdi Bile ah askar tobaneeyo ah oo dadka handadeysa ayaa saaran gaariga luuq yar oo banana ayaa ka galayaan dadka banooniga wata oo ay u fasaxayaan inta aadan qabuuraha gelin waxaa lagu marsiinayaa baaritaan adag si loo hubiyo in aadan mobile wadanin si aadan u soo duubanin qaracanka gudaha ka jira anigu ka wariyahan saaxiibkay Shakariye Ahmed oo ka mid ah warbaahinta banaanka tuban ayaan moobilkiigii u dhiibtay askari aqyaar ah balse aan go'aanka lahayn ayaa ku jira sargaal gadaal taagan oo arxan daran ayuu u sheegayaa codsiyada dadka aan banooniga haysan iridka hore ee qabuuraha waxaa dhooban boqolaal dad ah dadka halkan taagan waxaa ka mid ah hooyo waayeel ah oo ku calaacalaysa in fursad loo siiyo in ay gudaha u gasho qabuuraha si ay u soo hubsato qabriga wiilkeeda oo askari ahaa kadibna ay soo raadsato qarashkii ay kula bixi lahayd balse lagama aqbalin qabuuraha ayaan gudaha u galnay waxaana nagu soo kala orday xoogsato badiila sida ta oo u tartamaya in ay qabriga noo faagaan iyo darawallada gawaari ambalaas ah oo u soo shaqo tagay in ay maanta halkan ka shaqaystaan xoogsare iyo ambalaas kasta ma geli karaan ee kuwan waxaa keensaday gobolka Banaadir qiimuhu ma go'ana balse faagista qabrigu celcelis ahaan waa $70 kirada ambalaastuna waa $40 waxaan dul tagnay qabuurihii dhinaca kasta qabri la faagaya ayaa iga muuqda eheladii ayaana dul taagan jiro ma leh dadka barooranaya ee ii muuqda oo dumar u badan oo qaracmaya markii bannaanka loo soo dhigay meydadkii ay sanada ka hor aaseen walaaca ay dadka ugu badan qabaan waa in aysan garanaynin qabriga meydkooda maadaama aysan qabriyada badankooda calaamad lahayn waxaa dhinacyadeena yaacaya dad salli ku daadaaminaya meydadka dad ay jeclaayeen oo ay soo faageen waxaa la yaab leh in ehelada qaar la soo saaray meydkii oo sidiisii ah qaarna ay qalfooftii keliya ugu tageen qabriga qoysas badan waxaa caawa u yaalla murugada iyo qaracanka waalid iyo walaal ay sanada ka hor duugeen oo maanta lagu qasbay lacagna looga qaatay in ay soo bixiyaan waxa ayna caawa la hoyanayaan naxdin iyo uur ku taalo ka daran tacsidii u taalay maalinkii ay meydkani aasayeen 20-kii sano ee la soo dhaafay oo ay Muqdisho marti gelisay dhacdo kasta oo qaracan leh ayaan u soo joogay maantase waxaan soo arkay dhacdooyinkii ugu naxdinta iyo argagaxa badnaa ee aan weligay arkay waxaa la yaabiyaa makaag leh in uu amarkaasi ka soo baxay dowlad Soomaaliyeed oo ay u fadwoodeen wadaadda calooshadu shaqaystayaal ah wasiir Axmed Macalin Fiqi
وحا او كارون شاقي ماركي او شالي دولد دي مدحوين حسن شاقو تلماميي أيح دالكا كوهب سدي أيحي مانتان واكاس قبريادي فاقيا إب هنغا دولقاضو واكن متكمده ودادادي أفضوودي دولد دا إن أي قبريادا سيفاكتو دينتان وحيكولي سنتا قبورتا قبورتو دادكا دين لغو آسو لابد جانبا دين تقاداشا ماشا لغو آسا ين دين توحبي كتري هاد دين لآسو ملا صواب بحكرا مثلا صواب بحكرا وحبي كتري ماشي لغو آسايا للكو سدح وقيف سنة بل هانتك قارة أو قف أول ليهي أو السوق أو أما الددك أوهي بي أما أوقفي أصيقنا أو ديار صدي أول ليهي ماشي أنا أسكالي قفك أوفا سحويرا هبرا لغو آسا أي لغو آسكرا أصيقنا دور هو لغو آسا هذا أصيقنا أو ديار صدي أصيقنا كنت صرفها قفك أصيقنا لغو يدينا يا إيا دول دولد أي لا دهي او ولي ملكيه دولده كجرا او ايسن كسار ملكيه ديده او ايسن وقفن او ايسن كدغين شيء مسبل له معناها وقف وقفه او لو تلغل هيئه دولده ان لو سوسيه مرود اي دول اي دولده او بخصي ورقه او سيسه هدا وحنا لا جوغ هيدي او سريس دولكه يعني بحنتيده وغبلك بنادله فديه مكتب وحي مغالده ان كسابسن سغا ايغا اسكله ورقه اي وحي او جيرين ونا استيين لنا علامديه ان قبرت قبر لا دغ oo shimteera aftalani lagu yiraahdo laakin annagu waxaan dhahnaa maarta qabuurta meesha qabuurta lagu dadka lagu aaso maqbarna waa lagu yiraahdo carabiga ee dhulkaas marka xuduud waa waqf wuxuuna waqf ku yahay dadka dhintay dad nool ma isticmaali karaan qof maanta inta tag guriga dhisan kara ma jiro subaxii hore laga dumiyay gurigiisa waxa leh dhulkan waxa iska la amwada iska saddexdaas horta u qaybsamaan dhulka marka dhulkan maqbarooyinka lagu bixiyo sida maqbarada albarakaad oo kale tan reer macal noor تنهدي قدميه الناس شيء أي ترد أي وقف كنكتي كوكل الوباء هاي دتك مالك سيد منا يانا وحال رأي الأسترو سيد كون نول نول يجوا بهاي إن الدجيو أي أي كان كون نتلو الوباء هاي دولد حسنا أودي ولاده إني قفت قف كم إذا يترى هذا ماركتي أنت دولد وحيد ضروري كقعد أو عمل وش العينة يا مقف كجوا الله كذا يا ملا وحينا نحرته أي ترى هذا وحاس كل مقبرة ده أنت هسمارتي دتك هسأسكله dowladaha qaarkood maqbara waxay sameeyaan boqolaal sano soconaysa oo inta labaatan sano soddon sano konton sano qofku markuu ku jiro inta laga saaro lafaha oo la baneeyo haddana dib lagu sii aasay meel cusub yanisla gudka oo intaasoo kun oo qofood isku dhaafta adduunyada halkaas guda dhexdiisa maxaa yeele lafuhu markay burburaanayo waxayaan si kale loo maareeya male dhulku ma fidaayo dhulku waa laxdidan yahay iyaga inta la aruuriyo keligood meel lagu aruuriyo haddana qof cusub lasii gelinaya marka أنا هذا الحمد لله بهذا أسمق ابن ولي وحنا نقول إسكع السب الواسع عن السنة قفل سيد بوسك لو عبراه يا بقبر لو عبراه أنت ساهد أن مرينا أنا وغير كسر مرينا ولي مقارن هنا الله فيه مش كل بدلنا مركا نقول كم مركا واسد حاس قيب قيبت مركا مش متير الله قلت لك قلي واحد علماء كذا شو كتبت كقرن تاسوا هاي نقول كلا يرى مقبرة قف كل الجليو علماء هذه وقت كي نصوص صار وقارقوا بحليين بإن حالة ضرورية هذا اجتماعه ما هنا لما صار صار كرو ما هي اللي قفك سوى دجاج ميستي وعول مديها قف دوكيمنت سبرلوك انت نسيت نقول قولي كل استوى لمديها قفك آخره جرى لكن دجاج كاسو اللي هاي مركا من هاي كي يكتب تفقه يعني مين تعرفته إلا صار كرو وحيك قرن صوضة وفافقان ربع مسألة ذكر وحيك قرن قبر قال ما فاجي كرو إلا لضرورة قاسية أنت ماذا ما هي تتك قارقود وحاس سقدر مسألة أنت من هاي كوا أركان من النووي على هاي طبعا ضروري انت ماذا ما هنا لما بحين كرو محي وانا محرم الا بحي ولا هي قفك قول قفك اسمرك وا محي وقف قبر قاسو وعبرين هي ومقبره شرعيه سن ودولدي كو اغتا كو جرو قفك سو سيد قفك بوسك عبرن او دوكمنت كو هيستو كار قول دسه ولا ميديا ضرور هذه تماده ادق ضروره سو حي كو ما كرتا ميدك ان دان اوتاي سيدي ان بيي مرايانو كليتو ميشي غوداي نوقتي دولكي كا سره مري غوري بدنا دين سو نوقدي بيي كو شماي بيي غالي نوقتي مقبرة سنتين هذا ملك الغني كلام ميت كانوا لقب حنا إلآن هو ميت كانوا كل بتانا يا وهذه أي كوي من بيقعد أي كلاته ولا لقب حنا يا أما حال هذا جارها قف ميت كا كوي مدو السجبا ملك الأسا ين قبل هذا الوجه دنا اللي وقعد إنت أخذ ذا الوجه دي وحواجب اللي هنا إلا صباح هي أنت هدو سنولي مركو هدو قرا لك أما أو سنولي أو سنكر داد دادا مرحلة دا أول حيسة إنه ولي سايستو هدي أو جوايو أو جلعو ويلنا أصلا قلالين لما تابكروا
لأنه لما صاب حكره وضيع ضيعة ميت كم مركب حول مدي سير دعوة جلسة لكن مرها دي أو خلاله أو لفاء ونغضه وسهلنته إنه صاب حين صار صار روريو أي مارتي مارتي هدوه هرت قلاله قبل أجدني ما بلبه هد مرة دو قلاله ولا فن غض سير دعوة دينه يا وحلا قوة أنتوا عصبية أنتوا عصبية هاي مركا وح لقى هذا لو أنت بدأ وميت ك للك شرعي سن ومقبرة ذا كجرواي مثل علماء حرمان ويجي لما تابكروا لكن ميت كهدي لو أسو لل أو سن ملكية الأولى هين أسو مقبرة أن لو قلت رجل سي هذا ميت كانوا كلا تقول عام هو دولد أي لابه مركو كجرو أما أو كجرو لل قف شخصي أوليه بس إنه عبرنا بلو أسيبه أما وضدي سيدها النصامر جرت يسقولا دي يسنتالا دي واجي دجالا ما ماشي الخل قاس جرا هي القاس ما المسألة عام كسرت إسبتال حيسا مجيء بقرار قفنا سق قاس واجي إسبتال كوي حري ولو كل عري إسكول كوي حري جماعة دو حري بقرار ميد هالوجي من محل سمعنا يا جماعة دين الفرار هو إسكول كله فرار إسبتال كله فرار كل قط ولا قبحنا يا لأنه مثل حد عام ككنيسة اللي قبحيه ميت كنا ماشوا كجرا شرع ما بقى هم حق ملك ضرورة كان توقف على الرأي قحا يا أما ميت كل عيا سقف دمشة مركا للك الدولد أي لا هذا هاي سيدي ميت كسكول بلوسية كويا جامعات الحدا هذا إسكول هذا إسبتال هذا كولا ميدا ميت ككجرا هدي الدولد أي سو أو دولد قعدت هذا كجرا لوكاس ملكي دولد دولد مركا سو أمرت إن لقبحيه وواجب إن لقبحيه حتى سنة معها واجب وين لبحيه لكن وحي حق ليه ما دام ميت حرم ليه هاي إن مقبرة رسمية أو ملكية دولة أو لوجو تلقى له لو وقفي إن لوجوري أو لجيه سيد أبصي بدأ للجبين أيه أو ذات كنا ولا يدقيهين هدي الدولة خربت إني شرعي سيد ودوي كبح سيد نقول كبح سو أي واجب تها إن ذات كاس تلا جهره ملك الله عبر له دقة لا يراني ساسو كليته ماش أسمع لدجيه ساسو كليته ميت كان أن لول وقف أن كجرين أو بسيب بدك جناي سني ميت كدا شيء جينا سكول بلوسي لول دولة لو قاسي لو فجر لو قاسي والله مذا سني كوا اسم تعالى ذا إيه اسم ترى لو قاسي جر جامعات سكول ذا وأنا أستاذ حفظ يا أخي ذا دجنين سكول دولة كنا كل اسم ميدو نقطة بقى خبرة نقطة هذا هالقف كم جرو مركز سكول ذا لفرادك كوا يبدأ قف الميت كذا كلا بعد مركز إلا قبح شواجبه مركز أرنتاس ميت كمركب وحيبان الله بحيه وحاكم إذا لبع الله قيبية قيب دنتي سوايا سقا قيب نوا دنتا دتك نول دتك دنتي أو ميت كلفتي سدنتو هذا وحاكم إذا دتك ميت دنتي سا إنه ميت كجرة ميالا شرعية سنين مستقبل ميت كسوا ضيعمية وإن لقب بحشو ميال شرعية سن لقيه سيداد ميت كهدا شيء جنو كلاته وحالا ميت قفكو سوا عصبوا لي إن قبل هذا أن لو جيدين سيدا فقه كتب الشيخ صحوه والله صبحنا قبل هذا لو جيدين هيا وحال أغاذي إن الله كفنين وأساقو قاوين لأساقو ردي والله صبحنا كفنا لقلنا حرمة ميتك كربانتا وحال الشيخي والله هو بيئنا لقدوكن والله صبحنا ولقدوكن هيا هدو سنو لدع دعين أما أوصل لفنغن وحال أغاذي إنو هنتي قود الدولد ماشي الدولد وكو أساني أما هنتي قار وقفولا دكو أساني ما دام أو بسيب كدول جرو مركب الدين تي أيضا أفسحين لأنه الدولة وحي حق ولا هذا إني ترى هذا من الواقع سماشها شم ترى هاللوج الدولة دربها اللوج حرق كود منها اللوج سي آس إيه كان الواقع سو هيك اللي حق ولا هذا إني ترى هذا هلا بحيل لا بد حق ولا هذا لا بد حق ولا هذا وات هاي إن إمين كان رئيس وزاري هو سوماليا حسن علي غرية قرال حساس يا كسو ساري أمر كسو بحيد دولة اللوج فاجا يقبورها إسكول بلوسيا الدقمة حمر جرب غير أيانا يابي مكا كوت المامي amarka dawladda sidoo kale waxa uu la yaab ku tilmaamay in lacag laga sii rabo dadkii lagu amray in ay meedad kala baxaan inkastoo dawladdu ay si adag u beenisay in lacag laga qaaday meedadka sidoo kale xasan cali qeyri ayaana ku taliyay in dawladdu ay ka laabato amarkaasi oo ay soo saarto raaligelin si qalbiga loogu qaboojiyo ehelada iyo dadka Soomaaliyeed ee ka argagaxay arintani ugu dambeena ciidamada nabad sugidda qaranka ee Niisa ayaana xalay xiray oo albaabada isugu dhuftay xarumihii baalbiyeeriyaasha ama batimajaraha lagu jaran jiray ee ku yaalay qayb ka mid ah degmada Kaaraan ee gobolka Banaadir ciidamada ka tirsan Niisa oo wata gaadiidka dagaalka ayaana xabsiga u taxaabay dhammaan timajarayaashii ay ugu tageen goobahooda shaqada hawlgalkaasi waxa uu ka dhacay laga soo bilaabo isgoyska Sanca ilaa iyo xaliimahiite ee degmada Kaaraan
غار كمير داتك اي ارينتاني ساميسي ايانا ودنكا تيفي وشيغي ان اي جيرين شراحاد اي عيدمدو كاسيين تلابداني اسلاماركانا اي سنگرنينين سببتا لوحيري تمجرياشي كشغين اي دقمدا كاران حق او ودنكا تيفي هلي ايا وحا اي شيغيسا ان لغوه استوغابكا اي تنتا او جران بوليس کا سومالیا ایانا دوان شیگی ان ای دن یرادا کم ممنوعی دونان ان سیحون ای تینتا او جرتان بلسه اسکرتا ایابا او حیرتا هابکا لدلیلی. خودب کاسنا وحو ادن بیا ورکی ودن که انتا اینو کگارین ورکی اگه حیگانا وحا اینکا گتگی نگولی گوبنیمو.